بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كل من أحسن داود يالك سود هذا برنامج كنيد بقاعد الغيب تواح إنه كذا هذا دونا أما إنه كو إيجي دونا دينا عاس إيه بنت لنا إيه إنه إيجي دونا إيه وحقارت إسكولة شراء ملاح وينها دولة جبلات كبنت لنا مضان سعيد عبد الله الدني يقار كم اسم مضى دولة جبلات كاسي بنت لنا وهو جامين إيه إسلام بشير إسلام عبد الله سيد الله شقي وحاينا أرنتو كتلة تيام الله إسكوها يستعقار كم إذا كراستا حلبانة غراها شعبكا إيه بارلمانكا جمهورية فدرالكا صوماليا كوة ديغان دورا شدادو تهي مقالة قروة إيه حرونتا دولة قبوليتكا بنتولان سيدا الله سعطان باللبقوب دورا شو أيي بنتولان دورا شدادو كو قبطي وكلاها قروة يسيدو كلم مقالة بوساسو إيه حرونتا قبل كباري هل كاسي وهاي يدو قوب دورا شداد اللباد إيه دولة قبوليتكا سي بنتولان dhowr iyo toban kursi oo taalay magaalada Boosaaso ayaa la sheegay in saacado kooban iyada lagu soo dhameeyay. Haatana waxaa loo soo noqday magaalada Garowe oo horey ay doorashadu uga bilaabatay balse kuraas ku harsanayd halkaasi la sheegay in haatan loo balansanaa ama la rabo in la soo saaro kuraastaasi. Haddaba arrinta la isku qabsaday ayaa la sheegayaa inay ka tolatay in madaxweynaha Puntland uu si wax u rabo halka ismada iyo bulshada kalena la sheegay inay iyaguna si kale wax u rabaan bal arrimahaasi ayay nu eegi doonaa waxa ay la joogay saaxiibka jaamac galad oo geestada fadhiya taariikhduna waa 17ka bisha Maars ee sanadka 2022ka jaamac soo dhaw. Garowe ino aadayna garowe doorashadii ba ka socota la filayaa inay ka gabagabowdo oo meelaha ay ku harsantahay kuraas ku harsan yihiin bay ka mid tahay maarte Puntland laba maamul goboleed iyo hadda maanta banaanka jiifaan waxa leeyihiin waxa nagay anagu waa dhameysanay carwaaninkii wixii soo dhameeyay lafta gareen iyo qorqor iyagu halkooday maarte bunka ku cabayaan raganimo nimankii kale ya hadda waru yaala Puntland ba hadda maarte hawshu rafanaysa yey rafanaysa bal ka waran macal isku haya. بسم الله الرحمن الرحيم والسلام يا جودهم بابد الصوماليين ميل كستي جوان بحلا السلام الله عليكم دنا عبد الله ملك الله فيريو ده بلان حان فيليا ماله وحاء هاي حسابها أقبضا دنا عدو رشدو أي كتاجناين absolutely وحتى كوسي قتيم مرر كملها قاركود إن مرتي عنك هذا الأوكر شو سيب كراستي دنا عبو ساسو ين شري لكن بفضل الله waxa ku soo dhamaatay si aan maartay wanaagsan oo adigu waa si aad ka wada farxin leeyahay waa la isla jeeray oo waxa uu weeyay rag bayo qadada xuqanaya iska tagay ha isaga yimid meesh way daarna ila iyo hadda mayna saaxan qaar wali soo jeeda Zakariya Maxamed Haaji Cabdi Soomaahin ha isaga ma boosaasayd meeshis isaan baa umarayn لا هذا حنا ما رأينا ودورشنا اللي قاعدين بيحولوا هردوه وانا قاعد تكتفي. إيه. ما كقولي هردوك ما زاد. هاد مرة هدي لكن. ماشي قول ده ركز صراحة. أضيع لكن هرينا وأكيد يا رضا الله حلاه قدوة. ها. هاي. ما طالما بلد درس أنا يبى. ده بدل بلد درس أنا فرماش يديني يو حرام بيسكوجي. هاي. يسكرية ولا هو ده درس إيه هاي. هاي. إنه لهم بان فيليا. هاي. أذو إن أنت هسنا واسك كفتن إن صاحب كي زكريا محمد الحاج عبدنا وسلام يا يدمان إن أنت كلامه مركز اللي جاي مادو وحي إن دور شدي بوسا سكاد عضي يقاب كي أيود عضي هذا وحال سلتش وقاسان في الأيو مقالة جرو مقالة جرو جب دي كراستا دولة جولات كبدلان إن بذلك أقول بدنا السعودية أنا وإن كراستا bolowale ba iyadu sida ay wax u doonayso ay maaragtay ugu soo baxaan madaxweyne Saciid Cabdullaahi Deni in qorshu leeyahay u raba kuraastan inuu maaragtay ku meel mariyo oo dad isagu u leeyahay in oo ku kalsoon yahay inuu ku fariisiyo beelahiina waxay leeyihiin warbaahalada anaga iska leh beel baale kursi walba beel baale beelihiina hal qof iyo laba midna ma aha way tiro badan yihiin dadkan marka damac uu kaga jira bahalka ee beesha ka soo wada jeeda beeshu iyadu ha kala reebto ma anaa idin kala reebahay dad noo kala reebto ku aanan reebin baa adigu rabtaa dhibku halkaas uu ka imaanayaa waasay madaxweyne ma anaa wax idin raba beelihii hore uu dani u soo kala reebay maxay kuna kaga duwan yihiin haa waa uun kulli way soo bixi doontaa waxay kaga duwan yihiin laakiin isagu beelihii hore soo isagu wax uma reebin kuwana isaga raba inuu u rabo oo ilaahdo anigu kaan idin dooqo yaa idin ah
marka meesha la isku jiirsan yahay waa halka yani adun min xis ba samaysan yahay no samaynu aha saw man xisna marabo ismaayil iyo garow ama dani iyo madobe waxaadu waa magacaabis caadi ah weey man xis marabaan hata man xis marabaan hey walla yidoon haba sababaha wixii garow weey afar saacad lagu dhameeyay waa wada ha waa wada dikreto hey dikreta lagu magacaabaya ismaayil waa sidoo kale waa dikreto madaxweyne ya xildhibaan lagu noqonaya garowna waa sidoo kale kuraastan markaa waxa ku jira kuraasti gaalkacyo kuraasti gaalkacyo waxa la jeedaa kuraasti gaalkacyo reeg gaalkacyo reeg gaalkacyo reeg gaalkacyo ma taqaana reeg gaalkacyo soo ku waxa la qaan isugu waa sidii madu ka tirsanahay haddii gaalkacyo horta waa gaalkacyo waa laba gaalkacyo galkacyo galkacyo oo rabta inay galkacyo iska bareejeyso ya kuraastan wax ku leh gudani mana galkacyo is bareejeyso ha galkacyo waxay rabtaa inay galkacyo iska bareejeyso soo agaran labadii daan bay daan ba waxay doorashada si fiican uga dhacday markii daan kale rabeenaysa daan kale waxay rabtaa inay hadda waxay rabaan inay si cadaalad ugu dhacdo inay keensadaan bay ahayd moogtahay galkacyo lafteeda keensadaan galkacyo lafteeda keensadaan sababtoo ah galkacyo waa suuragal cadaaladeeda waxyaalo badan baa lagu sameeyaa magaalada galkacyo la yiraahdo cadaaladeeda inta badan qoriga caaradiisu iyo maaragtay ay ku jirtaa oo aad maaragtay laysuguma dhiiran karo in laysku dulmiyo marka labada kursi ee 98 iyo 99 ama 198 iyo 199 galkacyo laga leeyahay waa reeg galkacyo kuraasti galkacyo horey u taaleena khalaf jalaf miya la dhihi jiray waa labada daamada moogtahay italiyaanigi yaa moogtahay shawladan xaafado reeg khalaf iyo reeg jalaf baa ugu badnaa malahayge talyaaniguna reeg jalaf iyo reeg khalaf kuna dadka galkacyo diga waa reeg galkacyo oo adigu ma taqaanid marka subax walba way ku soo kalahaan wuxuu kan u sheegay mooyaan wax kale oo kale u sheegaa midkoodna marka wax weynagsan ma sheegay balaay u sheegay hey aniga dibuu dib dambe ay weeyaan jaas baa tiine adigu cala ay tixaal in muhiimadu waxa ay tahay kuraas galkacyadii kuraasta lambar rabtay inay galkacyadii galmin iska bareejiso iska bareejiso deenna wuxuu yiri anuu waxa ma qoro islaan bashiir ha ay ma talee anuu bahladan ana cidan raba ma aragtay u magacaabanaya marka dadbu wax reebayso kuraasta hadda inoo maaratay horteena taale ee hadda ee dadka u xiran oo yaani u xiran qof bay u xiran tahay mid kursi walba qof buu xiran yahay oo dani baa u xiran ha oo uu san doonaynin in lagu la tartamo laakiin la yiraahdo hebel baa ku soo baxay sidii horeba u dhacday ha magac bixintu waa hebel baa ku soo baxay kursiga laakiin waa magacaabis weey kuraasta marka waxa madaxweyne Isaaal Cabdullaahi Dane wuxuu rabaa inuu isagu dadka uu rabaa ay ku soo baxaan sidii hore caadi ugu socoteen sidii inay ku socoto haye oo de maxaa Soomaalidu waagi hore maxay dhigi jirtay caadada la jabiyo waxa ay keentaa caadadii sidii caadada ahayd inay ku socdaan buu rabay kuwana waxay yiraahdeen ya stop ha haye noqadii wiil hayn madaxweyne waa la isjeeray habeenkii xalay ahaa kulan baa loo balansanaa yaa u balansanaa madaxweyne Isaaal Cabdullaahi Dane iyo isimada haye in ay khusayso arintani ha kuraastani ay khusayso kuraastan mahal beel baa la mise beel kala duwan baa beel kala duwan baa loo Soomaaliyeed marka waxa hoggaaminayay wafdiga ama odayaasha isimada dhinaca isimada waxa maartay mas'uul aha oo hadda arimaha kala maartay halgamaya madaxweyne Dane in Islaam Bashiir Islaam Cabdulle waay oo Islaamka Beesh Cumar Maxamuud kuraastan isagu iska leh labadan kursi isagu mas'uul ah labadu ku yahay 98 iyo 99 oo halka horeeyso waa sagaashan oo halka horeys waa fahmi ka dhaaban u malaynaya ha waa 499 ha marka kulankii ma qabsoomin
كلان كي سجها وباغضي وباغضي سج إيو اسم ماذا لما قرن إيو وحول لكن كلان كوا الله بلان سنة كلان كي مدة عن كلان كي مره دون عن حسد عرك إسوسي شرارتي ملحوينه هاست وحكي وتابع للي هي وابا كده واقع ربعنا منك اسم ماذا يترتاح يعني كراستن هذا تسالة بقول سجاشن يسجال وحا أتاعن اللي هذا سنير ها قدومي هذا قبل كم عبد اللطيف ما هو قدومي هذا قدومي هذا ها إلا قاعد عن موده عبد اللطيف موصلور هاي وما هي قدومي ولالك يبقى قرح الود اللي سجل الود بدله ها مرك ولالك يبقى قدومي وراها قرح الود اللي وكان وارد حلاي وارد حلاي سجل مرك الود بدله مرك عبد اللطيف بقى كرسي جنوس سنير كم قاعد وحيريه مرك سيارة هدا بحلو مرك إسلام بشير رمورة وهاي سيارة لا ترتم إلا لا ترتم روا تقول حبيب أساس وقدر يساوي ماذا حبيب عيارتي نجدة هي نقول قدامي يقول ما يشين هتشو هل خلو كوفي عيني هاي هي ما حق أسوك كجسي في عيني هاي هي ما أعرف أي شقية ربع هي إنه ما ضو شقية مرة هو هي وغرشها ماذا حبيب ياش هذا نما ماذا حبينا الدني وحرنا ودون هيا ونيرنا وقوه هلا سه هي وسجى ما ركت هي هول باعود حسعتها هي يا مرك هوشة أقول حسعتو أمين سيا هي إنه واحد بدن كتر كرو نكلي يا هذا سنيرة سر مرك إنه ماشى وكوجيو مرك مهمة دوحة أيت هاي إن جرو وإسلام ما رأيسنا يسا وإسكدب وريجيسا اسم ذي وحي كليه إن لقى ما يابنا واحد بيلا له نقد حب حضوم حكى قالك يبيلا هسوانو ما حكمه يا بيلها أنا وزي ما حكوا كوي اللي هم جعابي نهاري أما جرو ولا هم جعابي أما بوساس ولا هم جعابي يا لميتين مركها هني لما الحين هذا ودي بينا وح هولا بدن بشرة دور كان وهو ذا ديكريتو حلو بعندو فيري قرقر بنان كويس كده باش مركه قال كعيا قاعدة رقم معارض يا محافظ بلد باكو ترتمي مرك معناه ما مرك قل مدوق لي ده هو معارض كوا وكارك تدو الملحوينه يكوا كوا ركتيا با ترتمي قفل بنا علف كيسو يو قاضي دني محاو ديدي وفو قيستي دني محاو ديدي ينو افرتن كرسي اما اللي احنا كرسيين ويا هذا وروكاس بلد ما هذا قال كعي تشوق لهاين لا بسوق ما هي واحدين نقول على جزء قاضي لها لكن قال كعيم يالان قرب ولا هذا قرب ولا هذا هالكاس ولا بحصل لها هاي مركب وا وا صوب قرب ولا سدبك كيرس دبك قرب كيرس هذا قال كعي شوق لهاين ما لقمة مرمين نقول وحيز قاضي لها وين ماشى حاول أك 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 قرصورة ماشى قال كعيا ها هاي حير العليه هنا وا وسوق يوم حن كلها تيشلك يشلك كوسا كوسا حير العليه وين عرض ما عدالة ذي كينن دواب الأجابة سوقي حراريها يدشيكي قرصور كاها قال كعيو إن عدالة دي كنت مدوال لقى حكم عدالة ذا حكم عدالة ذا حكم عدالة ذا حكم عدالة ذا كان لكن قروا ولا لا قروا أنا وحوي و أنا وتقولي وما ما المعركتي دب بدن يبوق بدن لا وراه وكاسا أوكي حرد مركب برشدي كراستن لهاي سنة رفروا لنا إنه شو كان أم لاينا يا هقول شو كان سما هقروا مثلا ميرهم شو هرت ما طبعا قرو جرا هلكاس جرا سما هي ساك قودين دون ان شاء الله تعالى اسمها دهي دونا انت المركه حافظه اني هذا اسمها ما لا يابا اني ما ركتي ما انو اسمها وحان دهي لها اسمها هرت وا اسمها ديغانكا وا اسمها شرف بيليه وا هوغامياشي وا كوي مخان غو ابلان دسي دسي بده وتا ما سياسات بما هبا بال ولا بيلا اسكلا كوراستي لكن وحان دهي لها انو اسمها حان دهي لها ودا يديني بيش لا اديا ما افر سنه او ما يرمي ويدين أفر سنة أفر سنة مستقبل كيما آه ما واحد مستقبلها أفر سنة يسوس عطى إلهي بأهرتها هي لكن هاد أفر سنة والله وهذا ما قاعد عوضه وداي سجن هكا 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 قسنا وكا هي أنا لقى قسنا أنا قاعد نروح ما قاعد عابي بعد ما والله ما قاعد عابي محن كل هذا يتقول والبوسوم ما قاعد عابي قبل دي هل جميل شرتها قبل دي سعدية سلا هذا هاي سعدية كذا سعدية لا ريبلان ينمرن لقيرين قبل ده كرسي هذا ما أنا كي أتكيد حاردو أي قربني وقت جا إيو محن كل الظروف أذق الوتشري سعديو قبل دي وحياة هيد وبرد داي وحان مرتي لفيلين هذا وا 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 شهادي ولا سي شهادي ما تقول سي ها كذا حالا أنا حتى وأنا لا ترتبين صابت يلا قورة هو قال لا ترتبات ما يا أيوة دكتور وين اللي هو مجا عابوي
ديكريتوين بحتى وكلا وين ما كتاد وعشان عبادنا يلا تادو ده يلا هراء وحراء ستاي هاي فيري حلي بعنا نور راح تشري موقتها هاي هي. وحل حالة أذكتها هاي وأن أتشوقي كرتاج ما كوا حلو وقف ومضن هذا ماشان حكرات قف ومضن سومالي أطنوي سعودية سلاد سعودية سلاد ها صابتها قبل داني أنت كران كده بدلا وإيوه هالقلت يلا حلبان كله بدلنا وري بدلنا وحد لها يا وسجل وحتى عبد الرحمن شيخ محمد فرع له لفيه سمع وسكري عامصي وحنقول له فرع له عامصي وهي والله عامصين يلو بنانك يسوي تكت سمعنا كلام قف كي جوه ريو سمع له هاي تري وحنفلا يأنا هاي تري إلهي وتوبة إلهي وكاجة توبة دل بنايا أدكي أنسي محمد عبد الله فرماشو إدبيه كرتي بس كده فرماشو وإن إلهه توبة إن هير كله جارسية كده إدبيه كرتي حتى مركع فرماشو آخر دنا ما عيسى تشرين أو محمد كوري هذاي تو عايز دبي يا عي برايا عايز دبي يا عيسى أو حمد عايز دبي أرده هي أو حل اللي إريان يبي أحد نكى محمد هم قعرها ضيع جواري محمد عثمان عثمان جواري إن يعني سديت بلوت كدم ب يكو برارو تي غبدانو حلبان كو ري يعني برارو هي ارغتي يي لهايد مركا غبداس وا غبد مدن وا غبد تاريخ اذا ما عرفتي سومالي بلد هبي في فدنا كو كعيه سولمان كره دحا كلي اه حلوا كو ري بلد هبي فدنا كو كعيه فدنا كي كعيه سوما هين كي فريم بغوتي حسب فريم يا تيدو نو ويلو دتي سوما مال مركي دمبي سو تيدو ماشي كي دمبي يو غال باي كلا تي دي كوخ باي هاي مع الفقه بقى هي مع الفقه وشغل هذا غير كده عجيب مركا يلا لكن قد قبر بقى هيد موجود هاي قبر حقوق دي بلشدة الصوماليات أو رن دفاع لي ويان قبر له هيك أنت تبر تيادة هدي مركا أي حل سي هاي لهايدنا وهاي موجينا يسا أنا وحتر لهايد مركا يلا بلشدة وحتر لهايد ها يلا قبر أنا من اللي ده هدي إيو جروب مارك قبرها شري أو وحتر لها أو بلشدة وحتري iyadu marka way halgamaysayba iyadu waxaadu ma ahayn wax yar ma ahayn iyadu halgambe ku jirtay kursiga inay ku soo noqonna ah rajo kamaysa qabin marka aad waxaad la kursiga la soo waliba goob ay ka sheegtay tii wax rajo ahon ka qabo haba yaraate dadkan waan taageerayaasha oo haybi ku jirtaa saadiisa ha waan maartay jaclahay inay maartay mar walba inay muuqdaan sababtoo ah qofka bani aadamka wax taraya نفتي قف مركو نفتي سوا احترو برشدي سوا احترا ديغانكي سوا احترا امدنا واحترا سعدي وحا ايغا موغدا احتر با ايغا موغدا دي حلو سير لوغ درنا دمبين محل دي حلو سير لوغ درنا برافسا يا وحان ديلا اوغو دمبين كراس طارت وحا يلمي تاي كراس دا كلا دي عادي غاه كدا عادي سومالي وقودهان غارهان بلولان مركا ان سيدا اوغو دخصها بدان ان كراستا واوغا هاي انان ربكا ايمانينين شدكا ايمانينين لكن سلادين تو مدحوينا هي سكوات كين وجد دولي يا هوا بس كده عنها يا ها سير الجيم ها وايوه ما عشان هوا والله كلا اللي قلها يا سجى يقانا أفرت السنة هلو دايو أفرت السنة هلو دايو هلو دايو ها حكوا حساب توه هوا بس مدحوين رواي وسوش الرحال يجيو حلو أنا بدنا كلامنا ما هي أنت شو بلانك يا هان أحمد مدوبان اللي حي تبنكي حلو بعده عسيسو أحمد مدوبان اللي حي تبنكي جذو ربعين وكم من تلو يا اللي حي تبنكي جذو يو ربعين وكم من تلو هي وكا كويك أنا مجا أنا مجا أنا مجا عابه هي كلية هي مجا عاب ميسد أنا مجا عابه هي يلا سكوا هيستا نورا وحور ربع بيرش إنه أسوأ مجا عابه يسوي حلو بعد كويك هذا يسوي مجا عابه يسوي حلو جديد هي ما كوفر فرماش على أنا كلام مجا عابه هي أنا ما جعابنا إياه أنا ما جعابنا. فماذا جذت تقول لك؟ ها. إيه. اسكت لقيت سنة تناسلي مهيان. هو مستقبل إحنا قندونا مرك هدي قرقر حلو ما غريسين واللي عدلوا شو كنا يمين. ما يا كراس تبيلا إسكاله. إيه. أنا حلا يا هاي. سيدا أبو معقول سن. بيش بيلا ها إسكاله سو مالية. يا حق أقوله كراس تا. هرتكو وين وحلا جو ديا. شو بلانا وين أي دور كذا قاطع. أنت أم مهمة. لكن وحكله. إن وماشي يا الله. ما يشيلان. كراستا بيرها هو صور كلاج قادم مو يعني ما عد ما دورتان هم بلقى هذا أفر كرسي ما كوهر سنة كسمايو كراستا اللي هي تقول لبعض سنة ما يكون جذب المركي كهذي هذا كسمايو كوه ذي أفر بحر سنة أفر توال سود تي توال مدي أفر تهدي للدورتو اللي هي تبان كجذا هرية اللي هي تبان كاسن واحد مدة حرد وين كوسيات كان يسوي اللي هي تبان كنا ولا مديني يا جانا
هذا هو مديسي يا يا كيش يعني مرقولي إلا عندي شيء سمي بجرته تمايا دور شهر هرتا لبنان بس كوه هاي ستة واحد كلو دبوا ماشي كي الله ما بتشيلان بقى أحمد يفرماج أحمد يفرماج بس كوه هاي ستة ومدي دميت جدنا ويدولمان تهاي حقوق دودي يحق على هاين يلبنان كعيار هاي ساعة وحسن واحد لقبله كرماه ومد فيري سياسة لبنان كده هاي ساعة هردن لبنان كده هاي ساعة إم بيل أن لا دولمو قولي إذا هذا محاكم ولا هذا تكراسيني شيء بلد وينه ولا جه شيء محاك مركو فرنش كونه بده جين هذا ولا بده هذا لا فيري ومد دون استقال سنة بلا دون استقالين ومد تكلوا كل شيء يلا مرقوا عقدة كوي بالاسبوع يا بيا هيا حكى لنا الاسبوع حول الاسبوع هيا بيقول بوحو أركه هذا ذي بروس تناسو شو ولا قاعد كذا ولا ليه إحنا ذي هذي وتناسو له وده بحنا كده هذا يتور بس هلا يه وحو كي يعبين له ولا قاعد كذا فرماش أنا وحو بقية قنابة شب يهوب تناسوك إنه تناسلوا إنه تناسلوا هلاك بقية قن مصيبة مالك كتر عليه ويمشي وتناسلوا وهاك هاك هاك سو تناسلوا وما أظن ده يجمع قلنا ضيوك أسياد ده ضيال إنت أصلا كسر قبل إنه قطب كان إنت إنه مركل كل مدونة نبتدي